مسئله دیمی سفر شیطان ملت در قزاقستان دوستان عزیز و هموطنان گرامی برای من نگران کننده از آن بود که یکی از مسجدهای کلانترین در قزاقستان در شهر استانا مسجد مرکزیش میگن پرزیدنت قزاقستان امون قاسم جورمات توقایف اعمال شیطانه به همونجا میبره تماشا یا صورتگیری یا دیدن میکنن از همون مسجد مرکزی شهر استانا. من میبینم حتی نوارش هم تماشا کردم چنین بود که پرزیدنت قزاقستان به توفلیه در داخل مسجد، همچنین مفتی دیگرها که در پهلوی شیطان ایمان به توفلیه، اما شیطان ایمان توفلیه شاید پاش نکشیده، در پاش توفلی داره. ما برای شما نشان میتونم صورت و نواردن ما چنین دیدم. ما گفتم شاید در نظر ما به تو اما نه، در نوارم دیدم همین است، در پاش توفلی داره. چخیل فهمیدین؟ اکی بوی مسلمانی نمیکنه که ما بگم در پاش محسی داشت، جورابی چی میگنش کجای پوستینه اکی دای هوا هم توغری نمیگیره و در هوای گرم ای فایدهش ضررش بیشتر محسی را. اما بازم تکرار میگم که بوی مسلمانی نمیکنه که خیلی بگم محسی داشت، اما توفلی داشت، توفلی داره. این تحقیر در حقی نه تنها مسلمانان قزاقستان، در حق تحقیر در حق تمام مسلمان های دنیای شما ببینید هم این ناحرمتی نسبت پروردگاره. ایرا بدونه ناحرمتی این کبر غرورش نسبت پروردگاره. در شویتسیا یک خبیث یک نجس هر هفته روز جمعه قرآن میسوزونه یا میدرونه در بالاش برآمده است. لعنت الله بر او باد و به این عملی باد. او قرآن میسوزونه تحقیر مسلمان ها باشه، اگر اونا همین جرم داره که ناحرمتی نسبت الله داره. برای قرآن کتاب خدا، کتاب هیچ انسان نیست، کتاب هیچ انسان نیست که ما بگیم فلان انسان که فلان ملت یا فلان قوم فلان دولت او تحقیر داره. نه، نسبت الله به حرمتی داره. و عملی رحمانه با کفشاش وقتی داخل سجدگاه مسلمان میره، مسجد جای عبادت، جای نمازخوانی، جای تماشا و صورتگیری و دیدن زیارت نیست. وقتی با کفشاش میره ناحرمتی نسبت پروردگار میکنه، او حرامی دیگه که قرآن میسوزانه اونم ناحرمتی نسبت الله میکنه، با رحمان فرضش یکم قرآن سوزن و این ناپاکی که با کفشش بالای مسجد می رود نماز گذاری یا یکی همون سجاده جای سجده کردنی نمازخوان ها می رود، یعنی با قالین هایی که برای نمازخوانی است با کفشش می رود. این چی کبره؟ این چی ناپسندی است؟ یک مرشد با فکرم در این باره گپ هم زده بودیم، نوارا دیده این که فیسبه یا که همون بزهای بگونی رسیه و همین خیلی پاپیشاشون میروند داخل مسجد در وقت نماز. بسیاری شما را نفارید، بسیاری شما را نفارید. اینه ببینید، همه رحمان فهم همو، همه رحمان فهم همو. از کجا پیدا شدی کبرش؟ این ناحرمتی، این نفرت چه کجا پیدا شد که چنین کار میکنه؟ بازم من صورت تکرارا میمونم ببینید، یعنی صورت این کفش توفلی داره، نسکی نداره در پهلوش. معلومه پرزیدنت قزاقستان یا مفتی در پهلوش. آیجا مفتی گفتیم یا چیگه باید داد، مکرم چرا در پهلوش نیست؟ در رسم و آیین‌های دینی در هر جایی نباشه رئیس جمهور باید در پهلوش، هم خیلی یک مفتی و که یک ملاح یک روحانی باید باشه. از روزی که گفتیم که مفتی با عملی رحمان در مسجد کلانترین کشادن بود، از او دیگر ندیدیم اون مفتی را. یکی پیدا شد با زبان ازبکی گپ میزنه در مدینه. گفتیم رحمان مدینه رفت، چرا مفتی در پهلوش نبود؟ این مفتی را طلاق کرده یا که این مفتی را طلاق کرده یا چه خیلی باشه. و طلاقی همو
вазминш кардагида аму сатталоқа кардагиям ки дар сафарое ки муҳимай муфтӣ будан нест. ман амудов гуфтам, бозам такроран мегӯям ки муфтӣ шояд ки аз Тоҷикистон фирор кардагиай. яъне дар Тоҷикистон нест ки расму оин и сафарҳои бигем таърихии эмомалида дар паҳлӯш бояд бошад. нест. агар ҳаст дар Тоҷикистон ҳамун гапнда бо такя мекунем ки сад талоқ шидагиай аз ҷониби Раҳмон муфтӣ. хоб ба ҳар ҳол ман як мисоли дигар меорам ки мо масҷиди калонтарин дар Тоҷикистон кушодаем дар шаҳри Душанбе. мо накушодем, албатта Қатар кушод. такроран мегӯм ки бозам хотираҳомон бедор шавад. Қатар масҷиди калонтарин $100 миллион да гӯё соз мешидай, $70 миллион Қатар додай, $30 миллион гӯё Тоҷикистон додай ки ман ҳеҷ бовар карда наметавонам. агар дар мо ҳисоб китоб битам, дар мо гузориш битам, режим гузориш бита ки чӣ хел расход кардан, чӣ хел ай куҷо овардан, чиҳо харидан ку, ман бовар дорам ки $70 миллион расход накардан. $70 миллион расход накардан. боз мегардем меем анамо ҳавопаймои $93 миллион шояд ними пулаш айнами ҳисоби масҷид буд. шумо медонед ки ё дуздӣ мекунанд, ай сохтмони масҷидам дуздӣ мекунанд, ай сохтмони роғунам дуздӣ мекунанд, аз сохтмонҳои роҳ, иншоот ҳар чизе набоша ино дуздӣ мекунанд. хоб масҷиди калонтарин дар шаҳри Душанбе сохтан бо гуфтем сармоягузории Қатар 8 июни ҳамин сол 2 моҳ пеш кушода шид бо сафари расмии амири Қатар Муҳаммад Таим Ал-Сонӣ бо Эмомалӣ ибни Шарифи Оли Сонӣ ду каса ва ба омадомади ӯ бо шарофати ӯ Эмомалӣ Раҳмон бетаҳорат дуркард, намоз хонд, аммо нишон надоданд ба мо ки ба попӯшош даромад бо намоз хонд ё ки бе попӯшӣ. аммо нигоҳ кунем 12 гектара масҷиди калонтарин мо. ман аз мисол меорам ва муқоиса мекунем ки чӣ гапҳоа иҷа чӣ гапҳоа. гуфтем ки 8 июн ин масҷида сохтанд. чӣ сохтиш ба итмом расид, аммо аз 5 октябри 2009 шурӯъ шид. аз 5 октябри 2009 шайтон худаш рафт амон косачаи семент меган ё ки чӣ мешавад алибастра чӣ амро гирифт рехт то сохтмон шурӯъ шавад бо чанд шайхи аму Қатар. 5 октябри 2009 масҷид кай бино шид, кай тамом шид, кай тайёр шид, кай кушода шид, ба истифода дода шид? 8 июни 2023. чанд сол? 15 сол. 14 сол бахшиш. 14 сол. дар 14 сол нигоҳ кунед, бозам мегӯям ки масҷиде ки 12 гектарай. хоб синфхона дора, китобхона дора, толори ҷаласа меган, ҷаласаҳошон, маслиҳатҳошон дора, толори утари қабули меҳмонҳо дора ва чанд бо хеле ҳуҷраҳои махсус дора. автопаркай ҷои зери заминии мошинҳоро нигоҳ куниш дора, стоянка. манора дора 4 масҷиди ами калонтарин Душанбе 4 дора, 75 метриян манорааш. гумбаз дора чандташ гуфтам 17 майда дора, якта калон дора 45 метриян. нагуфтам дар 14 сол тайёр шид. масҷиди ки шайтон нами суратҳо дар бинем рафт дидан кард, ба кафшош даромад дохили масҷиди Қазоқистон, масҷиди марказии шаҳри Остона 10 гектара. чанд гектар? 10 гектар. 4 манора дора. 4 манора, манора чанд метрия? 135 метри. китобхона дора, ҳамин масҷиди калонтарин. синфхона дора, толори меҳмон қабулкунӣ дора, ҷои ҷаласаҳо дора, бо ҳуҷраҳои алоҳида ва махсус дора, монанди Тоҷикистон. ман муқоиса дорам. бо шумоира метавонед ки алоҳида хитон дорем, таҳлил кунем, ба хитон бинен ва санҷем. дар чанд қад тайёр шид ин масҷид?
مسجدی که 10 هکتاره، مسجد قزاقستان 10 هکتاره. 18 بخشش 18 مارس 2019 شروع شد ساختمانش. 12 اوگوست 2022 با آخر رسید. چند سال می شود؟ قریب 4 سال. خیلی فهمیده. دو تا مسجدی که فقط 2 هکتار فرق میکرده از مسجد ما، مسجد قزاقستان و مسجد شهر دوشنبه تاجیکستان. منورای این گفتیم منورای ما و شما 4 منوره داریم 75 متریه، قزاقستان 4 منورش 135 متریه. ای ما مسجد ما مساحتش 12 هکتاره، ای قزاقستان 10 هکتار. از ما 14 سال تیار شد، ای قزاقستان 3 سال قریب 4 سال. خیلی فهمیده. شما ایرا فرق میکنید. شیطان رفت دیدن کرد و نماز هم نخون که باز خچه خیلی مسلمان نشان بوده. من یک چیز حیران میشم که این شیطان در همین سال این اولی سفرش نیست به قزاقستان رفتن. ماه اپریل بود، با فکرم 4 اپریل بود یا 3 مارس بود قزاقستان رفت. مسجد گفته است 2022 با آخر رسیده، یعنی که شده شده نماز میخونن با استفاده داده شده. چرا او وقت نرفت مسجد دیدن کنه یا مسجد ببینه صورت بگیره؟ قزاقستان رفته بود که در این سفرش چرا این کار شد؟ چرا؟ بازم میگم که مسجد نوک شده این نیست که در این سفرش تغری بگیره و به اجازت امام علی رحمان اون مسجدی را نمیبرن. اینا میپرسن که شما را فلان مسجد دیدن میبرن، زیارت میبرن، تماشا میبرن، شما را هم مسجد میبرن، این باید رازگی بده. اما این نگاه ما چیه که ایرا بسیار مسلمان میگن، یعنی که کافرش میگن، هر طاغوت هر چیزش میگن خوبش میگن. برای همه گفت که مرا مسجد برای اینکه مردم را همچون مسلمان بشناسه. مکه رفت، در روی سطل مصر نماز خوند، یعنی در تکون شیش در بالاش در داخل خانه کعبه چنگرک میگه ما یا کوزک سرش در سجده الهی نیست، نمیتونه دیگه از سجده محروم شده. دیگه قیامت نیامده علیکه از سجده محرومه. در همونجا نماز خونده گویا در حق ملت دعا کرده که دعاش قبول نشید. بعد اومدنش دیدن که چقدر عذابهای خدا اومد در تمام این ناحیه ها و ولایت‌های تاجیکستان، عذاب الله آمد. این دعاش قبول نمیشود، دعاش قبول نمیشود. خب نگاه کنید هموطنان، به اجازت ایرا اون مسجد نمیبرن. ای میپرسن که شما را فلان مسجد میبرن، این روزگی میبرنش. و تکرارا میگم که این خچه میخواد که همچون مسلمان نشون بده، هم در مردم هم در عربا برای پول جمع کنه و مردم ما و شما باید باور کنه، باید برای نمیخواد تیره. اما ما در آخر سخنم چی میخواهم بگم و باور دارم که در سخن ما بسیار درازیم. ما از رحمانوف نه مسجد رویش میخواهیم، نه نمازخوانیش میخواهیم، نه مسلمان بدنش میخواهیم، نه مسجد کلانترین سازکنیش میخواهیم، نه مسجد خشر سازکنیش میخواهیم. ما از چی میخواهیم؟ میخواهیم که مردم نماز خواندن در سر راه نشوه، دخالت نکنه، مسجدها در دخالت نکنه، یعنی مسجدها را خراب کرده، مسجدها را بیمارخانه کرد، مسجدها را چایخانه کرد، مسجدها را قهوه خانه کرد، مسجدها را قمارخانه کرد، مسجدها را چپه کرد. ما از میخواهیم که در مسجدهای ما کار نگیره. ما از میخواهیم که تا 18 ساله را نه تا 5 ساله را اجازت نماز خواندن بده. ما از این میخواهیم، طلب داریم که با مسلمانی ما با مرده ما کاردار نشه. ما با این میخواهیم که دین ما دا لذت نکنه، چکه نشه. این بس سخنهای خوبی ما هم برای شما مردم تاجیکستان، هم برای شیطان معظم ملت امام علی رحمان. و ما علینا الا البلاغ المبین.